آج چھ شر مالس ماج قدر کر یمن ما چھ پائی نادان ان ہورن چھن جا دیون سمجھ لیس مول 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 چھرو بن یمن چھن جا سمجھ یون یمس کن سات مول چھ ون ان ہور شڑس گبرو پت نسنوک راتس نسنوک پت بارہمولہ ہسپتالس مز یل نیور دود بدلو سی پت نوک سوور راتس اس باز ہوشارے ہا زین تو ہوشار بتو ہوشار ایمس چھ میاون یمن تا کیا چھن یم ہوشار بیٹھ میں راتس یل ون پگا پرن گبر چھنا جاون پتہ ونندر گھن پھس تھوڑا قدر میون جگر گوش مز گھ خیال کر موج یم سات یہ پریگنٹ حمل اس پہ اس تھزرس کھسان نس ہک سان پتھر بہان نس ہور کن وسان یہ خیال کر شرس ما وائ تکلیف پہ زاوک پہ اس مز چون دود کی ماج اس فکر پیوان سہ فی کن ڈاکٹرس روڑان سہ دوران پیرن ہے مے دیتو پیر صاحب پھتل مے دیتو تعویز ڈاکٹر صاحب دوا دیتو شر چھ دود چون اولاد دود چھ بوڑ دود چھنا اولاد ہند محبت تہ بوڑ دود یم سات نہ اولاد کی کھان یہ کن ڈاکٹر سے پیر فقیرس تراون یل ہاں اگر چھ توتان آس ون بہت پیر مانن کی اولاد دود چھ مانن ات پہ نق وسان یہ سا دیوبندی یہ سا جمعیت اسلامی یہ سا اہل حدیث یہ سا بریلوی پہ لاران ساری پیرن پیر صاحب تعویز رسا شر چھ دود چون یہ فرق اڑ دہلی دوران اڑ رات کی دوران سمجھ چھ یوان دوران چھ اللہ ماشاء اللہ ڈاکٹرن دوران بچس چھ کن سات زکام گھن موج چھ تم چیز کھان یمو سی زکام چھ گھن پرہیز کران موج محبت شر چھ مز کران پیشاب بسترس پیٹھ موج چھ لڑ پھرن دیوان یمس تراون ہوسٹلس پیٹھ پان کوکن تران یمن کریو قدر امی اس استاد اخوز شعر اخ ون اے ضیا ماں باپ کی ناقدری نہ کر اے ضیا ماں باپ کی ناقدری نہ کر دھوپ کاٹے گی بہت جب یہ شجر کٹ جائے گا مالس ماج کریو جگر گوش خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما صحابہ قیامت یہ کار حض یہ فرما ادنا صدیق ہوا اقصا ابا ہو عطا الرجل زوجته وكأمه فرموك يم سات جوان مالس ماي سيت بدتميزي كرن پنن دوستن اكرام كرن گرواج دين اشارن پ پكن ماجن دن خخڑ زنجو قیامت بکر حق تفصیل ان کات مگر وقت چن کی اشتے شاٹ شاٹ چھو پکن مالس ماج گس خدمت کر فورتھس من چھ اس پر مس حکایت اخ چور می منز ہز اک سات بزرگ مول بہت براندس پہ اور درا جوان لڑکہ دس گوبرا تلا پتھر بہ دیوارس پہ بہت امس آج کاو اخ دس گوبرا ہمس کاوس کیوں یہ چور مو سبق پورمت ام دس گوبر دس مول امس ون کاو اور کن دس گوبرا مے ہاگو مشت امس کیا ون دس مول امس ون کاو بے تری منٹ ون دس گوبرا مے ہاگو مشت امس کیا ون دس مول امس ون کاو پتل بی ون دس مول تشی زڑر کیا چھ امس ون کاو نچس کھ شرارت مال دس گوبرا تھا چاہ بدل لہجے بے پتھر چانہ جوانی ہند قسم اک سات اس کلس پہ کاو بہت ثک مے کھن ثک لکٹ چے دت مولا ہمس کیا ون مے دوی کاو چے پرست بی ہمس کیا ون مے دوی کاو چے پرست اکوی لٹ کس لٹ اور یل بار بار اس پرسن گوڈنی کھو دیمی لٹ اس زیادہ محبت سان جواب دیون اور گوبرا اکوی لٹ دت مے وٹھن پہ بوس مے دو میون نچو چھ پز پٹ کات مول موج یوتھ مول موج زند کرو قدر آج نیرن ڈیوٹی ہانز کام دکانس پہ ڈیوٹی نیرن سکول نیرن کالج نیرن پہ آج بوٹ لاگن لاگن پہ موج دپان گھ خدا حوال اخ وات نیرک دکانس پہ نیرک آفس نیرک سکول نک پھ کن نظر اور گھ خدا حوال تت آس درواز تت آس نیا وقت دوبارہ خبر کتیا جوان یم ترسن تت خطر کہ موج دپیا گھ خدا حوال ماس چھنا نت ون پپ چھنا ون پیچر چھنا ون مگر اس عشق ہتھ منا برت اس تڑپ ہتھ منا برت مالس ماج ہندس تر محبت مز سہ محبت میل نا پت یمن کرو قدر یوتان یم زندہ بہرحال کرو انشاء اللہ قدر